ملا فاضل لچھہی کہ من اول گویم سپاس حی و شاہ ذوالجلال قادر و قیوم و نقاش کریم لا یزال عرش و کرسی و ثریا مملکت کل وسال ماء و کوکب برق و رعد و ابر و باران و جیال باد و ہاک و حاب و ہاتش شمس و تابان لیال باد و آک و آب و آتش شمس و تابان لیال شہ پرو شاہین و زاگ و کرگز و بوم و شگال جن و ہنس و مور و مار و پل و حبس و ہر رجال پیشتر چا بابا ہادم نور خاوند بلال دور چرخ خضر گوں اسکندر حافظ زلال بہمنو کے خسرو ہو اسپندیارو سام و زال گوستگان پیشی رگام پی سریگے ماہ و سال گوستگان پیشی رگام و پی سریگے ماہ و سال ماں گڈی سرام پریں تنگرانے ملال گڈ چائی مدہا کنت دلگوش حریف ہم بلاں صد علامت حاکری پیدا ورنت ہے حاکلاں صد علامت حاکری پیدا ورنت ہے حاکلاں چارت و شمبیت ماہار با ربیع الاولاں اجریے دوازدہ صدو بیستو دہت صاحب دلاں جمبراں زور کتگ پا لا خراجیں حاملاں سرسرے چیرت نگورتاں گون نگے گیں ماولاں گوارگی امپستگن تستون چدرکو کے تلاں در فلک نیمے سماہا رہد پا ہیبت گرند تگ نو بنوح ذرہ بذرہ سرزمین پر چنڈ تگ کردگار قدرتاں کرو بیاں ہر چند کتگ کل قدیم طوفان ثانی محترام پسند کتگ ناگمان ارنے مگا شاہکور گیا بے پرشتگن من لداں سالوس و اشکال و پلنگش کشتگن گریشگانی اجدیائش چا دیاراں کشتگن و چپ و راست مردانی سلوات و مدادی رستگن چپ و راست مردانی سلوات و منادی رستگن و تحت و بالشتاں پری پیکر چا واباں جستگن و سردراؤ پاد شپادا دیں پا کوہاں ربتگن سردراؤ پاد شپادا دیں پا کوہاں ربتگن مرد کامداریں ناکام چا حیالاں گشتگن مرد کامداریں ناکام چا حیالاں گشتگن آن زمان عقلے نفیرت دل ملورت حاضریں چو دیار پیچیں ملان جوار جتگ امام زریں مل گزاریں جا نہشتگ شہر و خواب بند میزریں گلشنیں بازار و حالم قصر و ماڑی خیبریں چندہا اورو ہزار نازیں کنیز و چاکریں دل ربا و چم کمارو کلی بانک درم گوریں گوت کگن تند و گل میں پل و نالدان زیوریں گجرات بندیں لہیپ و جل و گالی بہتریں ترشت و لوہی تاس و تالی کرش و قدہ ہاپوریں باز مڑاداریں گنیو زر زوال ناماوریں کارسری جت کو غلام و رئیس و دہکان بزگریں باز تواندارو گنیو میر و کودہ میتریں الک گولو لانگہو جادو گرو ہور سائریں موزک دوچو زر گرو لوہار و اندو کافریں عاشقو ربال ہو معشوق مروں حاتریں صد شناسا و غریب و خیش و آشنا بیدریں سر نتراش و مطرب و افسون کلندر مار گریں سر نتراش و مطرب و افسون کلندر مار گریں بر و ہناریں پٹاں ہاہو مجھو گیابان چریں پرتاں چا درنگ و داراں بانز و کمری تیز پریں سول کلات کندیں چکو چک پروشتن جان ہاوریں گواشی گورموشتاں ہزاراں سند و ناراست و ڈیمبریں
برزگیں جمپو حبیریں بند و بندگاہ کاملیں گردگیں بگ بے صابہ گو کو برا پانسدیں بے غرض بھی تنچا مالاں آ بخیل بے لکڑیں اپ زین سنجو مہری پاکڑو پلو تڑیں وہ ماں زرا ہوگار تنتے مرد و نریان دل دلیں از خرابہ پا خرابہ کنج پرا کنجے دیگر بلخ بولان و بخارا مرگ توتی لب شکر بلخ بولان و بخارا مرگ توتی لب شکر گندمیا درشت گنتی انچو ہاسیا بے دوپر دور تاؤس و پرندہ چو گرابی شد گزر جلوہ ناکیں کسر تابان ناپدید شد از نظر خاورو ناہید ہان جملہ دیگر اندر سفر تیرہو ظلمات یک تن جہان خیر و شر مال و میراث و محلہ از متاہاں سر پسر نیل و نوکا پیں محیطہ منظرہ داتا حتر فاضلہ دستا بغیر معاشرہ یوم الحشر فاضلہ دستا بغیر معاشرہ یوم الحشر شکر و منت از خدایا کے مباطن بد بدر شدری آر شعر ویشل اچھا کارت ملا فاضل میں چینل لائک شیئر سبسکرائب